پورے چوٹی زیریں تہاکوں نہ ملسن۔ چوہدری محمد اکرم کنے اوسو نا، او گاݙی تہاکوں ملسی وی آئی پی، ولا وی کم بجٹ دے وچ۔ ٹھیک ہو؟ خیریت ہے؟ طبیعت ٹھیک ہے؟ بالکل رحمت ہے، کرم ہے، بالکل خیریت ہے۔ استاد ٹھیک ہے؟ الحمدللہ، خیریت ہے؟ طبیعت ٹھیک ہے؟ رحمت ہے، کرم نوازی، خیر، الحمدللہ۔ او بالکل خیریت۔ اے ݙیہدے پئے وے یار، تساں وی گھنو۔ او پیسے جمع کیتی پئے وے۔ عیش کرو، زندگی دے وچ انجوائے کرو۔ بچے کوں عیش کرواؤ، آپ عیش کرو۔ بالکل۔ جیڑھا دوست آوݨ چاہندے، سب توں چنڳی توں اچھی گاݙی چوہدری عرصہ موٹرز تے۔ جس وقت آؤ تساں، ساݙے پیارے بھائی موجود ہوسن، عرصہ موٹرز چوٹی زیریں، ٹھیک ہے، چوہدری محمد اکرم خان۔ ماشاءاللہ۔ اے ویڈیو جیڑھے دوست ݙیہدے پئن، سعودی عرب، دبئی، اگر تساں اتھاؤں بکنگ کرواؤ گاݙی، میݙے پیارے بھائی کوں ݙسیسو، تہاݙے واسطے ایسی گاݙی ڳول کھڑیسی، وی آئی پی اور باراحت کم بجٹ دے وچ۔ انشاءاللہ۔ اتھوں دے جیڑھے دوست ہن، اتھاں اوسن، ایں دفتر دے وچ انہیں دی خدمت تھیسی، مہمان نوازی تھیسی۔ پہلے گاݙیاں چھوڑو، گاݙیاں گھنو یا نہ گھنو، اتھاں آوݨ والا جیڑھا دوست ہوسی، ایں بھائی دا مہمان ہوسی۔ گاݙی بعد گھنو یا نہ گھنو، او ٻی ڳالھ ہے، لیکن مہمان نوازی سب توں پہلے، با اخلاق۔ اچھا، اس توں بعد تہاکوں کہیں قسم دی گاݙی دی ضرورت ہووے، اے سی، نان اے سی، پراڈو، پجارو، کلٹس، ہونڈا سیوک، جدید گاݙیاں جیڑھیاں ہن، میݙے پیارے بھائی کولوں مزید ایندے کولوں پچھداں، اکرم بھائی دوست کولوں ݙسیسو۔ بھائی جان، ساݙے کنے ہر قسم دی گاݙی ہوندی ہے، G L I, civic, Honda city, Mehran, اچھی توں اچھی گاݙی ساݙے کنے ہوندی ہے پئی۔ اور الحمدللہ جیڑھا دوست اے میݙے ویڈیو ݙیکھ کے آوے، انہیں کوں کوئی ہدایت کریسو؟ برکت بھائی دا جیڑھا دوست ہوسی، موسٹ welcome. پہلے تاں اساں خدمت کرسوں انشاءاللہ، باقی کاروبار ساری زندگی تھیندا رہ ویندے، کریندے رہ ویسوں۔ باقی ساݙا اے وسیب ہے، وسیب دے بھراویں نال ساݙا ہک خصوصی تعاون ہوندے۔ انشاءاللہ۔ جا، باقی جیڑھا دوست ہوسی انشاءاللہ جیڑھی ڳالھ ہوسی اوہا ڳالھ کریسوں، پوری کریسوں۔ انشاءاللہ باراحت گاݙی ݙیسوں اور جتھاں مرضی چیک گاݙی وی بہترین ہوسی، ستھری۔ اوہا ڳالھ ہوسی۔ ذمہ واری نال انشاءاللہ۔ ذمہ واری نال، اے ساݙے ذمہ واری اور گارنٹی ہوسی۔ اے برکت بھائی ساݙے بھائی ہن، ساݙے کنے اڄ ساکوں ٹائم ݙتے نے۔ الحمدللہ، 18 سال دی دوستی ہے ساݙی۔ جی، بالکل، بالکل۔ 18 سال دی سنگت ہے۔ بالکل، الحمدللہ۔ الحمدللہ، اڄ تک کوئی ٻی ڳالھ کہیں دے نال نہیں بݨی۔ ہاں، بالکل۔ کہیں کسٹمر نال نہیں۔ بالکل، بالکل۔ نیاز مند سی، اینی ون، کوئی بندہ آوسی، موسٹ welcome. شکریہ، thank you. Thank you, اللہ حافظ۔ اڄ اٹھیا مرݨ۔